السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع إلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാ ആൾക്കും വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز، وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة بصور تنقل قدس الله سره العزيز، وإلى حضرة بحر العلوم أوكي أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة سيم ولي الله منبوري قدس الله سره العزيز، وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز، وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാരിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം അസ്സൽ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ ഖബർ സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്ലിസും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്ന എല്ലാവരെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള പൊരുത്തമുള്ള വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. സൗണ്ട് ക്ലിയർ ആണെന്ന് വിചാരിക്കുന്നു. കുഴപ്പങ്ങളൊന്നുമില്ല എന്ന് കരുതട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ റബ്ബേ, നൂറുകണക്കിന് സ്വലാത്തുകൾ ഞങ്ങൾ ചൊല്ലിയത് നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനേ. എല്ലാവിധ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും വേദനകളും രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ദുനിയാവും ആഖിറവും നീ രക്ഷപ്പെടുത്തി തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, മജ്ലിസുമായി സമയം കണ്ടെത്തി ആരോഗ്യം ചിലവഴിച്ച് സമ്പത്ത് ചിലവഴിച്ച് ആത്മാർത്ഥതയോടെ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ, അല്ലാഹുവേ, ലൈക്ക് ചെയ്യുന്നവര്, ഷെയർ ചെയ്യുന്നവര്, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവര്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവര്, സഹോദര സഹോദരിമാർ റബ്ബേ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനേ. എന്ത് ഹലാലായ മുറാദുകൾ വെച്ചുകൊണ്ടാണോ ഇരിക്കുന്നത് അത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനേ. മജ്ലിസിൽ ഇരിക്കുന്ന ഒരാളെ റബ്ബേ നീ പ്രയാസപ്പെടുത്തല്ല റഹ്മാനേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും വേദനകളും ശാരീരികമായ അസ്വസ്ഥതകളും എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്.
ഇതൊക്കെ ബിസിനസ് ചെയ്യുന്നവരുണ്ട്, കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ നല്ല ഖൈറും ബർക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, മക്കളിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ സർവ്വ മേഖലകളിൽ റബ്ബേ നീ ഖൈറും ബർക്കത്തും നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ റഹ്മത്തിന്റെ തിരുനോട്ട് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ അനുഗ്രഹങ്ങൾ ഞങ്ങൾക്ക് ധാരാളം നൽകണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 200ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുക ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് ഒരുമിച്ച് കൂടി ഓരോരുത്തരും 250-ൽ അധികം സ്വലാത്ത് ചൊല്ലിയവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ. അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനേ. മനസ്സിലുള്ള വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനേ. മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ലീവിന് നാട്ടിൽ പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ, ഖൈർ ബർക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ,
കുടുംബത്തിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. മാതാപിതാക്കളിലെ ഭാര്യ മക്കളിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവർക്കും റബ്ബേ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. ആഫിയത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. രോഗങ്ങളെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാര് റബ്ബേ നീ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. രോഗങ്ങൾക്കൊക്കെ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ അസ്വസ്ഥതകളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയത്തിലും സർവ്വ ആരോഗ്യത്തിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട്, ബിസിനസ്സിൽ ഏർപ്പെട്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവര്, ആത്മാർത്ഥമായി സഹകരിക്കുന്നവര്, ലൈക്ക് ചെയ്യുന്നവര്, ഷെയർ ചെയ്യുന്നവര് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ആഖിറത്തിലേക്ക് ഉപകരിക്കുന്ന വലിയ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസിൽ വന്നിരുന്നു കൊണ്ട് ചെയ്യുന്ന എല്ലാ ഹലാലായ എല്ലാ നല്ല ഉദ്ദേശത്തോടു കൂടി ചെയ്യുന്ന എല്ലാ കാര്യങ്ങളും റബ്ബേ ഹബീബായ മുത്തുനബിയോടുള്ള ഇഷ്കിന്റെ ഭാഗമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഓരോ ലൈക്കുകളും ഷെയറുകളും പ്രോത്സാഹനങ്ങളൊക്കെ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. നിന്റൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ ശാരീരികമായ അസ്വസ്ഥതകളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. സർവദോഷങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 250 സ്വലാത്താണ് ചൊല്ലിക്കഴിഞ്ഞത്. ബാക്കി ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുകയാണ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله الله بركته അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. ജോലിയിലേക്ക് നല്ല ബർക്കത്ത് നൽകണം. കിട്ടുന്ന ശമ്പളത്തിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ വിഷമങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാരും സഹോദരിമാർക്ക് റബ്ബേ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനം നൽകണം. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇവിടൊക്കെ സമ്പത്തിൽ നല്ല ബറക്കത്തിനെ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. കച്ചവടം നീ ഉയർച്ചയിലെത്തിക്കണം റഹ്മാനെ. ബിസിനസ്സിൽ നല്ല പുരോഗതി നൽകണം റഹ്മാനെ. ഹലാല് സമ്പാദിച്ച് ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ ഈ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതെല്ലാം ഹബീബിനോടുള്ള ഇഷ്കിന്റെ ഭാഗമാക്കണേ റഹ്മാനെ. നമുക്കൊക്കെ ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആരുമില്ലാതെ ദാഹിച്ച് വലയുന്ന സമയം അക്ഷരാവൻസബിൽ നിൽക്കുമ്പോൾ അല്ലാഹുവേ നിങ്ങൾ ഇവിടെ ചെലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും സർവ്വതും റബ്ബേ ആ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. അതിനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ചൊല്ലോരോരുത്തരും ചൊല്ലിയ 400-ലധികം സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഈ ലോകവും നീ വിജയിപ്പിച്ച് തരണം റഹ്മാനെ. എല്ലാ മുറാദും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ബലാകളെ തൊട്ട് വലിയ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ബിസിനസ്സിൽ കച്ചവടത്തിൽ നല്ല ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കി റഹ്മാനെ. അതിനു വേണ്ടി ആത്മാർത്ഥമായി സഹകരിക്കുന്ന അഡ്മിൻസ്, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്യുന്നവരും ഷെയർ ചെയ്യുന്നവരും പ്രോത്സാഹനം നൽകുന്ന എല്ലാവർക്കും ഖൈർ ബറക്കത്ത് ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാൻ. അല്ലാഹുവേ ഇതൊക്കെ സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി ആഖിറത്തിലേക്ക് ഉപകരിക്കുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാൻ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അവസാനത്തെ 100 സ്വലാത്തും കൂടി ഇൻഷാ അല്ലാഹ് സമയമുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് അല്പം തഹ്ലീൽ നമ്മൾ മരണപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ചൊല്ലി ദുആ ചെയ്ത് നമുക്ക് ഈ മജ്‌ലിസ് ഇവിടെ അവസാനിപ്പിക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ്. അള്ളാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള 500
സ്വലാത്ത് ചൊല്ലി നമ്മൾ കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമ്മളിൽ നിന്ന് മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ പങ്കെടുക്കുന്ന ആരൊക്കെ ഉണ്ടോ അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് അല്പം തഹ്ലീൽ ചൊല്ലി ദുആ ചെയ്യും. ഈ അടുത്ത കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ അടിമന്മാരുമായി ബന്ധപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയ ആളുകളുണ്ട്. മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന പല ആളുകളുടെയും ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്നും സ്നേഹിതന്മാരിൽ നിന്നും സഹോദരിമാരിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആളുകളുണ്ട്. അപ്പൊ അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് പലരുടെയും ഉമ്മ ഖബറിലാണ്, ഉപ്പ ഖബറിലാണ്, ഭർത്താവ് ഖബറിലുണ്ട്, ഭാര്യ മരണപ്പെട്ടവരുണ്ട്, മക്കള് പോയവരുണ്ട്. അപ്പൊ നമ്മളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ ഒരു ഉപകാരം നമ്മളെ കൊണ്ട് അവർക്ക് വേണ്ടേ? ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 2-3 മിനിറ്റ് ചെലവഴിച്ചാൽ നമ്മൾ ഒരാള് 10 ആളുകൾ മജ്‌ലിസിലുണ്ടെങ്കിൽ 10 ആൾ കൂടി 10 എണ്ണം ചൊല്ലാൻ 100 എണ്ണായി. എല്ലാത്തിൻ്റെയും കൂടി മിസ്ല സവാബാണ് പോകുന്നത്, നമ്മൾ ചൊല്ലിയതിൻ്റെ മാത്രമല്ല. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മളിവിടെ ഇരിക്കുന്ന സമയം ചെലവഴിക്കുന്നതിന്, സമ്പത്ത് ചെലവാക്കുന്നതിന്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നതിന്, ലൈക്ക് ചെയ്യുന്നവരുണ്ട്, ഷെയർ ചെയ്യുന്നുണ്ട്. നമുക്കും നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഒരു ഭാരം കിട്ടണമല്ലോ. ഇൻഷാ അല്ലാഹ് جددوا إيمانكم ونوروا قلوبكم بقول لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. ദുബായിൽ പിന്നെ ഡേഞ്ചർ മോൻ അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹു ഒക്കെ ഖബറിൽ എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ചെറിയ ദുആ ചെയ്ത് നമുക്ക് പിരിയാം. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرد به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എന്തെങ്കിലും കതവുകേടുകൾ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹു, അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ, സഹോദര സഹോദരിമാരെ ഒരുപാട് മരണവാർത്തകൾ അറിയിച്ചവരുണ്ട്. ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. ഭാര്യയുടെ ഉപ്പ മരണപ്പെട്ടു, അതുപോലെ ഖദീജ അവിടെ കഫീലിന്റെ മരണപ്പെട്ട് അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. അതുപോലെ ഡേഞ്ചർ ഇവിടെ ദുബായിൽ വെച്ചിട്ട് മരണപ്പെട്ടത് അറിയിച്ചു. അതുപോലെ നമ്മുടെ അഡ്മിനായ സുൽത്താൻ്റെ അമ്മായിൻ്റെ മകന്, അതുപോലെ ഒരുപാട് ആളുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹുവേ, അവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ.
അല്ലാഹുവേ അവിടൊക്കെ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനേ, ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ജീവിതത്തിൽ അറിഞ്ഞോ അറിയാതെയോ എന്തെങ്കിലൊക്കെ തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാ നീ പൊറത്തു കൊടുക്കണേ റഹ്മാനേ, നീ വിട്ടു പുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോയി ഇന്നലെ ഈ ആഴ്ചയിലൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്, കുടുംബത്തിന് നീ സമാധാനം നൽകണേ റഹ്മാനേ, കുടുംബത്തിന് നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനേ. ചെറിയ കുട്ടികളടക്കം മരണപ്പെട്ടവരറിയിച്ചവരുണ്ട്, അല്ലാഹുവേ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനേ, ഉമ്മമാർക്ക് നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനേ. ഹബീബായ തങ്ങളുടെ പേരിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയ ആയിരക്കണക്കിന് പതിനായിരക്കണക്കിന് സ്വലാത്തുകൾ ചൊല്ലി ഞങ്ങൾ അവർക്ക് ഹദിയ ചെയ്തത് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. ഉടെ ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ, അല്ലാഹുവേ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം ആ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ വെച്ചൊരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഒരു സമയം ഞങ്ങളും ഈ മണ്ണിൽ നിന്ന് വിട പറയേണ്ടവരാണ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണം അത് എവിടെ വെച്ചാണ്, എപ്പോഴാണ്, എങ്ങനെയാണെന്ന് ഞങ്ങൾക്കറിയില്ല. ഞങ്ങളുടെ ആയുസ് എത്രയുണ്ടെന്ന് ഞങ്ങൾക്കൊരാൾക്ക് മരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ, ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനേ. കാഫിറായി ചത്തുപോകുന്ന അവസ്ഥയെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയതും ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചതും ചെലവഴിച്ച സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും ഷെയർ ചെയ്തതും ലൈക്ക് ചെയ്തതും എല്ലാം റബ്ബേ കാമിലായ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണത്തിന് നീ കാരണമാക്കി തരണേ റഹ്മാനേ. മജ്‌ലിസ് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അറ്റാക്ക് നൽകല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഒരുപാട് രോഗങ്ങൾ പടർന്നു പിടിക്കുന്ന കാലമാണ്. അല്ലാഹുവേ സർവ്വ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട്, കിഡ്നി സംബന്ധമായ രോഗങ്ങളെ തൊട്ട്, ക്യാൻസറിനെ തൊട്ട്, ഹോസ്പിറ്റലിൽ കഴിയേണ്ട ഒരു അവസ്ഥയെ തൊട്ട്, രോഗിയായി കിടക്കേണ്ട അവസ്ഥയെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ പടച്ചവനെ വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗികളായി ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവരറക്കുന്ന വെറുക്കുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെറുതും വലുതുമായി ഒട്ടനവധി നിരവധി എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത പാപങ്ങൾ ചെയ്ത പാപികളാണ് റബ്ബേ. നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ചെയ്തു കൂട്ടിയ ദോഷങ്ങൾ കാരണം ഞങ്ങളെ നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാ നീ തന്ന അനുഗ്രഹങ്ങൾ നീ എടുത്തു മാറ്റല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ തന്ന അനുഗ്രഹങ്ങൾ നീ എടുത്തു മാറ്റല്ല റഹ്മാനെ. തെറ്റുകളുടെ കൂമ്പാരങ്ങളെ കൊണ്ട് റബ്ബേ വലിയ രോഗങ്ങൾ തന്ന്, വലിയ പരീക്ഷണങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട്
ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സ്ഥിരം പങ്കെടുക്കുന്നവര്, സ്ഥിരമായിട്ട് ഇതിന് സഹകരിക്കുന്നവര്, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവര്, പടച്ചവനെ പലവരും പല വിഷമങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്, രോഗികളുണ്ട്, അങ്ങനെ മാനസികമായി തളർന്നവരുണ്ട്, ശമ്പളം കിട്ടാത്തവരുണ്ട്, രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. കോപ്പി എടുക്കാൻ മനസ്സിലായില്ല. അല്ലാഹുവേ, എല്ലാം നീ റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാം നീ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവര്, റൂമിൽ ഇരിക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ, ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ കെട്ടിക്കൊടുക്കുകൾ നീ നീക്കിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കുള്ള ജോലിയില് നല്ല ഖൈറ് ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട്, ബിസിനസ്സിൽ ഏർപ്പെട്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ കണ്ണൂറിനെ തൊട്ട് നാവേറിനെ തൊട്ട് സഹറിനെ തൊട്ടൊക്കെ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവരുടെ അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്നൊക്കെ നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ സർവ്വ മേഖലകളിലും, കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും സർവ്വ മേഖലകളും റബ്ബേ ഖൈറും ബറക്കത്തും നീ നൽകണേ റഹ്മാനെ. റഹ്മത്തിന്റെ മലായികത്തുകൾ ഇറങ്ങുന്നതാക്കണേ റഹ്മാനെ. ഹലാല് സമ്പാദിക്കാൻ, ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ളതിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ടവര്, കടങ്ങൾ വീടാനുള്ള വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോകം നീ വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. സിറാത്ത് പാലം നീ വെളിച്ചമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇരുട്ടാകുന്ന ഖബർ നീ വെളിച്ചം നൽകണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഒറ്റ കൈകളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. സാവില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അതിനുതകുന്ന അമലുകൾ ധാരാളം ചെയ്യുന്ന അമലുകൾ നല്ല ഭയഭക്തിയോടെ, താല്പര്യത്തോടെ, സന്തോഷത്തോടെ ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. മകൾക്ക് സുഖമില്ലെന്ന് പറഞ്ഞില്ല. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പറയപ്പെട്ട മകളുടെ അസുഖം അല്ലാഹു എത്രയും പെട്ടെന്ന് ശിഫ നൽകട്ടെ. സ്വലാത്ത് കൊണ്ട് റബ്ബേ, മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. ആ സ്വലാത്ത് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് ഇവിടെ വന്നിരുന്നു കൊണ്ട് കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തു. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. ഇൻഷാ അല്ലാഹ് ഇതിലുണ്ടെങ്കിൽ ഇന്ന് ബുധനാഴ്ച 7 മണിക്ക് ഇൻഷാ അല്ലാഹ്
ആയുസുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാ, പ്രശ്നങ്ങളൊന്നും ഇല്ലെങ്കിൽ ഉണ്ടാവും ഇൻഷാ അല്ലാ. പങ്കെടുത്ത് മുഴുവൻ സഹോദരിമാർക്കും അതുപോലെ ആത്മാർത്ഥമായി പങ്കെടുത്ത് ധാരാളം സമയം ലേക്ക് ചെയ്ത് ഒരുപാട് വിരലിൽ എണ്ണാൻ പറ്റുന്ന ആളുകളുണ്ട്, ധാരാളം ലേക്ക് ചെയ്തവർ ഒക്കെ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ധാരാളം അവർക്ക് നൽകട്ടെ. മറ്റുള്ളവരെ ഈ മജ്‌ലിസിലേക്ക് എത്തിക്കാൻ പരിശ്രമിക്കുന്ന അഡ്മിന്മാർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, അതുപോലെ മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത്, ആത്മാർത്ഥമായി ശാരീരികവും മാനസികമായി പങ്കെടുക്കുന്നത്, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതൊക്കെ സ്വർഗത്തിലെത്തുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആഖിറം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല രക്ഷപ്പെടുത്തി തരട്ടെ. മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ തൊട്ടൊക്കെ അല്ലാഹു വലിയ കാവൽ നൽകട്ടെ. അതിനൊക്കെ ഒരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ നമ്മുടെ ഈ മജ്‌ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവർക്കും സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക. ഉസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.